مرچی چہ کسانیں دستبندی ءَ گوں وتی راج ءَ کناں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں ہانی بلوچ ءِ ویڈیو ءِ باروا کہ اے ویڈیو ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ انچو کہ شما سرپدے کہ مئے معاشرہ ءِ توکا تلسمے ءِ کسانیں زھگ روچ پہ روچ گیش بواناں۔ تلسمے ءِ زھگ ہمیش انت کہ آہانا ہر یک دو ماہ ءِ سرا ہون لوٹیتیں۔ آ ہما وھد ءَ تک زندگ انت تاکہ ما آیانا وھد ءِ سرا ہون دیاں۔ اے درگت ءَ اوست ویلفیئر ءِ سنگت پنجگور ءَ بلڈ کیمپ جنگا انت۔ شما درستاں گوں دزبندی انت کہ بروئے ہون بدیئے، اگاں دات نہ کنے گڑا اے ویڈیو ءَ گیش ءَ چہ گیش شیئر بکنے تاکہ نزیکیں مردم برواں ہون بدینتیں۔ نوں بیائے چارنے ہانی بلوچ ءِ اے ویڈیو کلپ ءَ۔ السلام علیکم، من نام ہانی بلوچ ءِ۔ مرچی چہ کسانیں دستبندی ءَ گوں وتی راج ءَ کناں۔ اوست، بزاں کہ امید۔ مرچی اوست ویلفیئر آرگنائزیشن ہم مارا چہ ہمے امید داریت کہ ما آئی ءَ گوں ہمگرنچی بکنیں، پرچہ کہ آ یک جوانیں گامگیجے چست کنگا ایں پہ تھیلیسمیا پیشنٹانی ہاترا پنجگور ءِ تہا کیمپ جنگا ایں۔ بیا مرچی ما آئی ءِ امید ءَ گوں ہمراہداری کنیں و آئی ءِ اے جوانیں انیشیٹو ءَ بہر زوریں۔ مئے و شمئے ہمراہداری و جہد ءَ چہ بوت کنت بازیں مردماں ما رکینت بکنیں۔ بیا اوست ویلفیئر آرگنائزیشن ءِ اے جہداں گوں ہمگرنچی کنیں۔ منتوار، ہانی بلوچ، small action is equal to big change، زند۔